تو منا گوشت کنے یک انسانے چنچو روچا تک بغیر جان شودگا زندگ بوت کن؟ مے بی تو گوشے 3 روچ، ہپتگی یا 2 ہپتگ، بلے اے دنیا ءِ توکا یک انچیں مردمے بوتا، آئی ءَ 65 سال ءَ تک جان نہ ششتا، لٹرلی 65 سال ءَ تک بغیر جان شودگا آ زندگ بوتا۔ تو زانے آئی ءِ موت چونیا بوتا؟ اے مرد جان شودگ ءِ وجہ چی وپات بوتا۔ وھدے کہ 65 سال ءَ ایشی ءَ جان نہ ششتا، گڑا مردماں زور ایشی ءِ جان شودائینتا۔ ہمے وجہ ءَ اے وپات بوتا۔ یک انسانے جان شودگ ءِ وجہ چی وپات بوتا۔ تو ما شما اے ویڈیو ءِ توکا ایشی ءِ بائیوگرافی ءَ زاننے اور اے بھی زاننے کہ ایشی ءَ چی وجہ ءَ جان نہ ششتا۔ انچو گوشاں صفائی نصف ایمان۔ ترا چون لگی اگاں تو 3 یا 4 روچ تک جان مشودے؟ ما اگاں 3 یا 4 روچ تک جان مشوداں، گڑا مے جسم کچک داں، ما دم براں اور ما بے تمبل باں اور مے دل گوشی ڈائریکٹ برو جانا شود۔ یک عام انسانے ہپتگی ءَ جان شودگ ءَ بغیر نشت کت نہ کن، بلے یک ایرانی مردمے بوتا، 60 سال ءَ گیش بغیر جان شودگ ءَ آ زندگ بوتا۔ ایشی ءِ دیم ءِ چارگ ءَ ترا انچو لگی کہ ایشی ءَ صفائی ءِ ہچ شوق نیست۔ ایشی ءِ نامی امو حاجی۔ امو حاجی ءِ جسم ہاکا اور کچرا پر انت۔ امو حاجی وتارا وت سزا تو نہ دیگا انت، بلے ایشی ءِ گوشگ انت کہ جان ءِ شودگ ءَ صابون ءِ جنگ ءَ مردم بیمار بی۔ ہمے وجہ چی وتی جسم ءَ شمپو یا صابون، ادا تک آپ ءَ بھی وتی جسم ءَ لگگ ءَ نیلی۔ امو حاجی ءَ لھتے مردماں اے آفر دا کہ بیا ترا پری جان شوداں اور ترا چو سالوک ءَ سنگاراں، بلے امو حاجی ایشانی گپ ءَ گوشدارگ ءَ بعد اے جاگہ ءَ یلہ داں دگہ جاگہ ءَ روت۔ تہران ٹائمز ءَ جب امو حاجی ءِ انٹرویو گپت، جب آ سک کسان ءَ گڑا آئی ءَ وتی خرابیں وھد دیستگاں۔ تو بلکہ ہمے سوچگا ئے کہ حاجی ءِ زندگی یک میلائیں اور خرابیں زندگی بوتا۔ بلے من شمارا گوشگ لوٹیں، بلکہ حاجی سادائیں اور خوشحالیں زندگی گوازینتا۔ حاجی ءَ وتی واسطہ یک قبرے وڑیں کنڈے بھی جتا اور آئی ءِ تہا وپتا۔ ایشی ءَ چہ علاوہ حاجی ءِ کرا یک گونڈیں کمرہ ہم بوتا۔ لھتے ٹائم ءَ ساری بازار ءِ مردماں حاجی ءِ سرا بزگ بوتا، گڑا ایشی ءِ واسطہ یک گونڈیں کمرہ جوڑ کتا۔ حاجی ءَ اے کمرہ وا زرتا، بلے اکثر ٹائم ءَ حاجی ڈن ءَ وپتا، کلے آسمان ءَ وپتا۔ ایشی ءَ چہ علاوہ ترا دگہ ہم گپے حیران کن، حاجی ءَ تازائیں پل ءُ پروٹ یا تازائیں ورگ ءِ خواہش ہم نہ بوتا۔ امو حاجی ءَ خرابیں گوشت یا سڑتگیں ورگ ہر چیزے ملتا وارتگی۔ من شمارا گوشگ لوٹی، حاجی ءَ سگریٹ ہم کشتا، بلے عام مردم ءِ وڑا یک یک سگریٹے نہ کشتا، بلکیں چار چار پنچ پنچ سگریٹے پجی ءَ کشتا۔ شما اے پوٹوانی توکا وت دیست کنے کہ پنچ پنچ سگریٹے دستائیں یک پجی ءَ کشگائیں۔ حاجی ءَ سگریٹ وھدے کہ نہ ملتا تو گڑا سیگارے کشتا۔ سیگار تو تمباکے مان نہ کتا، بلکیں جانورانی سماتے مان کتا و کشتگی۔ حیرانی ءِ گپ ایشیں، 65 سال ءَ تک حاجی ءَ جان نہ ششتا، بلے انگا 94 سال ءَ تک زندگ بوتا۔ نیم صدی ءَ تک جانے نہ ششتا۔ اور اے بھی گوشنتے کہ امو حاجی ءَ مرتگیں جانورانی گوشتے ہم وارتا۔ امو حاجی گوشی، منا صفائی ءَ چی الرجی ایں۔ من اگاں جان بشودیں گڑا منی جسم بیمار بی۔ من ہمے وجہ ءَ چہ جان نہ شودیں۔ اور اے گپ ہم راستے گوشتا، پرچہ کہ 94 سال ءَ تک بغیر جان شودگ ءَ زندگ بوتا۔ اچو سال ءَ وھدے کہ امو حاجی جان نہ شودی، گڑا بازار ءِ مردم یک پلینے بنائینا اور ایشی جانا شوداں۔ وھدے کہ ایشی جان ءِ شودگ ءَ بعد 2 ہفتگ ءَ تقریباً بعد ای بیمار بی۔ امو حاجی ءِ گپ راست باں اور ای جان شودگ ءِ وجہ ءَ چہ وفات بی اور امو حاجی اے دنیا ءَ چہ الوداع بوت۔ گڑا اے شمارا ویڈیو چون لگے؟ اگاں وش لگے مئے چینل ءَ سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجن۔ شما منی دگہ بھی ویڈیوز چارت کت کن۔